جمعة تلالما اعلان یو کړل مسافر یما نمو بخت جا چرگان پکڑی راولی نمور دا مرد آواز واولی اینا کهونا یو خبر اللہ پا مخرصی ورسره تنود وروٹے غٹی غدیقی زرمنی منی وغٹیگی ملزما پا خیال علوقی مئی پخکڑلا ولنو شکانت سر کولاو کنا بدرمی دغم کول بیگر شوئے تشبو بی بوبو کے خود کولیو خزمون دا غریبانانو حل دے نو اخدایا قانان گران خوری چرگان خوری نمون غریبانانو یلکران اخلی پخی کری اعلان میں بیاو کرنوام خدای مبخص راوڑی بل مسلمان دا چیسی درہ پا مخا کرے ہو ہرستیو بڑونگا کسائی پیخے ہو ماتوی مسافر تانا میراوڑا کمی دا چیز مونگنا پاتش مونگے واغان تاشو انہوں جماعت سر کوناو پلو تینڈی پخکروی یعنی ردیل دا معلومت شوچی دا غریب سڑی پا نصیب کی خوخنی دا تونا مالدارانو قول العوی